Lubbuu isaa miidhee beeki. قال ما أظن Maa adunnu an waan yaadu. أن تبيد هذه أبدا. Ooyruun tun zalaalamni dhumtii waan yaadu je. وما أظن الساعة Qiyaamaa waan yaadu. قائمة. Ni taatiin yaadu. ولئن رددت Wala irru dittu yoon deebifamellee. إلى ربي Gama rabbii kiyyaa yoon deebifameesi. لأجدن خيرا Laajidanna منها niin harkadha khayran minhaa ooyruu tanarra caaltuun harkadha. انقلبا. Deebiitti ooyruu tanarra caaltu rabbiin naa kanna akkuma addunyaa nabballisee akhiraas nabballisaa jee bar qaallichi kaafiraa kun. Kaafirri kanuma yaada. Addunyaa nutti tole akhiraas numatti tolaadha sehan. Ammoo istidraajaaf itti kanne rabbiin isaan jaalachuuf osoo hin ta'in isaan dagachiisee isaan qabuuf rabbiin horii itti kanna malee isaan jaalalaa miti. Horii namaa kannuun jaalalaa miti. Horii nama dhorkuunis jibbansaa miti. Harkattu shakkaruu dhabdu sabbaruuf rabbiin sunumaaf sunuma laala. Aayaa. قال له Qaala lahu isaan jee. صاحبه Saahibni isaa shariikni isaa obboleessi isaa ni jeeni. وهو يحاوره وهو يحاوره haala dubbiitti deebisuun ni jeeni. كفرت بالذي خلقك Ati ni kafartee boo rabbii si uume kafarte. من تراب Biyyeerraa aslii tante abbaa kee Aadam biyyeerraa ka uume. ثم من نطفة Eega si maniyyiirraa kan si uume. ثم سواك رجلا. Gurbaa godhee kasi wal qixxeesse nama bareedaa kana kasi godhe kana kafarteeti ati. Ma adunnu sa'ata qaa'imatan jette qiyaamaan ni taatii yaadu jettee qiyaamaa uu kijibsiifteeti jee. Naaya. لكنه الله Laakiin ati haa kijibsiiftu huwa inni ibaadaa keenyaa ka godhatu Allahu Allaha. ربي Rabbii kiyya kan ta'e jee ani sumaan gabbara jee. ولا أشرك بربي أحدا. Rabbii kiyya jinaa waa takka illee geebareen gabbaru jeenan. An shirkiifitti hin godhu jeen. Akka ati kufra zanni kafarte kanatti hin kafru jeenan. Qiyaamaan ni taatee akhiraan ni dhuftii yaadu akka ati jettee kafarte kufru zanni kana jee an kafru jeenan. Herreggiin sunis nama kafarsiifti jechuu bar. Qiyaamaan tun ni taatee waa yaadnu hayyee jette kafarte. Haaya. النوع الرابع. Annoo noo noo duraa kanarra nu dhaabame. Haaya katti aanu. Eenyutti aanu kuziitti aanu guhaanu akkuma durii karaa xixiqqee isaa ammaa irra. Haaya. Fuudhirra. Fuudhi kabarra achi laadho. Haaya. سؤال. Su'aal gaafi suuta gara hin jarjarini. هل يعلم الغيب Hal yaclamu lghayba waan halaalaa ni beeka. أحد؟ Ahadun namni tokkollee ni beekani. جواب. Sawaan halaalaa namni beekuu ni danda'a. Akkana harka keessa namni tokko waa qabate waan harka kiyya kana keessaa beeke yoo siin jee namni ni beeka. Waan halaala jiru hoo namni ni beeka. Hin beeku. Jawaab deebisaan. لا يعلم الغيب Waan halaalaa hin beeku. أحد Nam tokko hin beeku. إلا من أطلعه الله Nama rabbiin isa mul'ise malee. من الرسل. Min arrusul ergoowwanirra. قال تعالى. Ergoowwan isaa kan rabbiin wahyiidhaan himee fi bakka akkasii waan akkasiitii jira. Gaafa akkasii waan akkasiitii dhufaa rabbiin wahyiin himeef malee ilmi namaa tokko beekuu hin danda'an. قال الله تعالى خنو ربنا لا ناتي نجي. عالم الغيب. عالم الغيب رب بيخا وانا لا لاتي وانا لا لا هنديس ما بيخا. فلا يظهر. ولا يظهر جتشون ملسو برجيني. على غيبه على أحدا. غيبي غيبي سات الرت وانا لا لا الرت هذا النم تكل ملسو جي. إلا من ارتضى. إلا من ارتدى نما جالت ملي. من الرسل. من رسول نجيبه. من رسول. إرقاسا خجالت الرم ملس ملي نم تكرت ملسو. وقال صلى الله عليه وسلم. نبي نجي. لا يعلم الغيب. وانا لا لام بيخو. إلا الله. إلا الله رب ملي نم تكو بيخو دندين. حسن رواه الطبراني. نديني حسن طبراني كبا أما سميف ذي قولي. بسم الله الرحمن الرحيم. هاي إرشادي. ومن هذه الأشياء. معلوم دراسة أنت. أكترتيب الرحمة كنكا. إني قد دوان تيب ودرتك وافت. هاي. بسم الله الرحمن الرحيم. طلع. السادس. جهفان. جعل الرأس. جعل الرأس متى قدودة. حيال الظهر. حيال الظهر الديل دودات قدودة جي متى خن كيتي بدودة ولت الديل قدودة. في الركوع. وجل بقبت له. وجل بقبت متى كيتي بي دودي خن كي سدودة تقرت كذي جراچ ورجي متر تكرر جراچ ملء متى براغلا كذي قدون تات. متى براكن القدو سنتات. الديل متى تكذي متر تكرر تابي. همتودا. إيه همتودا. Odoo bishaan duudarra siqe jedhanii bishaan akkasumatti gubbumatan irra yaa'an takkatti la diriirsi jechuudha. Tole. السابع. السابع torbaffaan. مجافة العضدين. مجافة العضدين irree lameen fageessuudha. عن الجنبين. Cinaacha lameen irraa irree lameen akkanatti achi fageessuudha. Ogu sujuuddu kanatti irraa achi buqqaaftee. Sujuuduudha jee kani harki qubbeen keetilleen kani qiblaarraa meeyne kana qiblaarraa meeysuun hin ta'u qubbeen. Quba qubbeen kee kan harkaa mee qibla deebiftee kan miilaatis qibla deebiftee irree tante lameen cinaacha keetirraa akkasi buqqaasuudha siin jee oggu sujuuda. Oggu sujuudaa irree lameen cinaacha kanarraa akkasi gargar buqqisuudha siin jee akkana maxxansitee kanatti hin sujuudin jechuudha. Oggu sujuudaa akkana hin jiin akkana jii malee jechuudha. Gaafa rakkattee saffiin rakkattee namni heddummaatee rakkate istaciinuu birrukabii jechaa jira gaafa san jilba irratti kana dhaabta. Jilbaan gargaarsifadhaa jee gaafa san. Ciqilee tana jilba irratti kana jettee akkasi sujuudda gaafa san. Gaafa immoo banaa harkatte akkana bani jechuudha. Imaamni faan akkasi baneetuma sujuuduu qaba. Ogguu kophaa jirtus bantee sujuuduu qabda. Ogguu banaa qabaattees akkasi banuu qabda. Haaya. أنا والبطن. Walbaxni jechuun walbaxana jee والبطن. Garaa fageessuudha. عن الفخذين. Gudeeda lamaanirraa garaanis akkana gudeeda irratti jilba sarbaa kan keetirra garaachaan akkana itteen sujuudini akkanatti gargar banii sujuudi laal. Garaa kan kee ol kaasuudha sarbaa lamaanirraa akkanatti. Dhagee qaajee. Ati duraan akkami sujuudda? Akkanuma garaarra keessee akkanatti. Aguu dadhabde faa'ee. Hin ta'u garaa kan kee gudeeda kan keetirraa ol kaaftee gargar banuu qabda jechuudha. Garaa kan kee ol kaasuudha gudeedarraa akkana kuna. Allahu akbar akkana eega sujuudda. Akkasi sujuuda. Haaya gudeenninii fi garaa waliin tuqin. Dhiiraa fi dhalaafuu hukumiin takkuma. Akkana harka banuun dhiiraa dhalaafuu takkuma. Hukumiin dhiira irratti dubbatamte dhalaafis hukumiidha je waan daliilli dhufee isii khassasun dhufiniin jechuudha. Gaafa immoo qaamni kiyya ni mul'ataa sodaatte bakka dhiirti jirtu faa taate qaamni kiyya na tullaawaa gaafa sodaatte wali jabeeffachuma qabdi. Hayyee bakka qaraatii keessa dhufte qaayee wallaahi. Wallaahi wallaahi. Salaata irruu salaata salaata. Baradhaa jaabar baruu waajibi. Baruu waajibi baradhaa. Haaya. والفخذين. Walfakidayni sarbaa lameenis fageessu. عن الساقين. Mogolee lameen irraa fageessu jemma sarbaa lameen kanaas ni fageessita mogolee ta'e lameen kanarra akkanuma teesseen sujuudtu akkanarraa ol goota la sarbaan kun ol buqqee mogolee irraa dhaggu sujuudtu akkasitti ni gartaniimi warri na eegu jiru faa waan arku sarbaanii fi mogoleen gargar banamuu qaban akkanatti yommuu akkanattiin sujuudee jette hundi walirra jira laa. Mogoleenii fi sarbaan waliin maxxantee garaanii fi sarbaanis akkana ijaa waliin maxxane sujuudni hin ta'u. Garaanii fi sarbaan kun addaan buqqa'uuni. Sarbaan kunii fi mogoleen tunis addaan bubuqqa'anii siin jee addaan banaa taatu. Akkasi sujuudan. Haaya. في السجود. Sujuuda keessatti Assaamin. ammattoodha ogguu bishaan duydarra siqican mataarraan siqa xuruurtu akka sujuudde jechuudha. Ammattoodha bishaan gududduruu lafee duydaa tan boodaa sunirra yoo siqican karaa mataa kan akkasi gayyaa'u takka jechuudha. Ammas akkas sujuudde jechuudha. Hundumaaf rabbitti ol qabdan hin jaan. Rabbiif qaqqabu haa sujuudnini. Hudduu rabbiinuu jibbee qaqqabe ol qabe gad deebise. Rabbiin maa ol deebiftan jaan namni salaatan feene. Rabbii sujuuduu rabbiif xiqqeessu rabbiif qaqqabu. Haaya akkasi qabadhu. Ayyay. الثامن. الثامن saddeetee isa achumatti. بسم الله الرحمن الرحيم. Kasi duraatii jiraabatte xiqqoo eenyu sun? Hidayaadha. Haa hidayaa su'aala tokko jiika. سؤال. Su'aal gaafiidha. هو المد البدل. ما هو المد البدل؟ مد البدل مالي. جواب. جواب دي بسادة. وأن يجتمع المد. أن يجتمع ولقبم والمد مدين. مع همزة في كلمة. همزة وجه ولقبم كلماتك خيست. لكن تتقدم الهمزة. أمو همزة ندر فهمت مليجا. على المد. مد در همزة جرى ملي. مثل أكا. آدم. آدم كيتشوت. وإيمان. يا بني آدم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا. يقول نما آدم هم ينسني مدين مد البدل. آدم آدم أصل إنسان آدم جج وأصله آدم بهمزتين مقروءتين بهمزتين همزة لما كرامت سلا أصلت آدم فكسلا آدم جنسني همزان تكو مالي ما همزان تكو دبمه مدين الرابع كبوت آدم وما ينفر. Hamzaa tokkorraa bakka buute laal maddiin tun. Aadama maddul badal. Maddii bakka buutuu taate jechuudha. Badala hamzaa takkaa maddiin dhaabbate. Hayyee. أصله Asluhu asliinsaa أعدم a'dam jechuu isaati. وإيمان Iimaan bakka nuti iimaani aslitti. بهمزتين مقروءتين قرامت همزة لمت لا إيمان إيمانهم بإيمان والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمانهم جنة والذين آمنوا سنرتم والذين آمنوا ثم الدمال يتيو جمال جدا ها بدل جتنين بدلي أصل إنسان آمنوا دا كما آدمي سني بيه wanni jettu dilguli maddul badali bi'iimaanihim jee deebi'e ammas bi'iimaanihim kajoo kunis aslitti imaanii maal jenneen maddul badalii isin jechuu jira gaari. سؤال. Su'aala tokkochuma gara hidhiisi haa ammaati. Hayyee haajaa jabduun qabaafiin jaaba tole. ومن هذه الأشياء. ومن هذه الأشياء شيء ونما خنا الرأي بكتم. ومن هذه الأشياء شرك متن الرأي شركة تكون رأي الحليف الحليف تكفن الحلف بغير الله عز وجل. والرب انتين كخشون شركة تكون رأي. وهو الشرك. أبا خيتين كخشوفان. كما روى عبد الله أبليس بن خيتين عمر رضي كخشوفان. موتين كخشون فان نتي أبلو خينيا نتي أبدي خينيا نتي مامي خينيا يعني نما هنقف فاما قاعدة وني أبليسان كخشون شركي الراهي شركة تكون لتاتو هايا. كما روى عبد الله بن عمر رضي الله عنهما. انتو أكم انتو انجي أكم عبد الله بن عمر رضي النبي أنه قال جي رسول الله صلى الله عليه وسلم من حلف أنه قال جي انجي من حلف بغير الله نمني والرب انتين انكغتي فقد كفر أو أشرك كفر تكاون شركي غده. رواه الترمذي وحسنه. طولته. وصححه الحاكم. حاكم سيء غده. وقوله جتشسا فقد كفر. قد كفر. لغا كفر. أو أشرك. شركي غده خجي. يحتمل. نباتما. أن يكون هذا شكا. من الراوي. شك الراوي توداف نملا. ويحتمل. نملا. أن يكون. توفي نملا. أو بمعنى الواو. أو معنى واو توني نملا. فيكون قد كفر وأشرك. فيكون خنون تعدو معنى ساف فقد كفر وأشرك نيس كفر شركي سقود إيشو تاجي. ويكون من الكفر. ويكون من الكفر الراتا الذي هو دون الكفر الأكبر. كفر ما قدي كفر ما قدور را قدي سنتاجي كفر ما تكو تاجي ما. كفر دون كفر. من الشرك الأصغر. أكمن شركة كوراتي سنت. وقد كثر من الناس. وقد كثر الدمات من الناس نمرة. اليوم. الرة. من يحلف بغير الله. ورب انتين كخشون الدمات. كمن يحلف بالأمانات. أكنما أمانة كخطوفا. أو يحلف بالنبي صلى الله عليه وسلم. أكنما نبي كخطوفا. أو يقول. أكيشوفا. وحياتي. جرين خوتين كغد. وحياتك يا جرين خوتين كغد يا أبلو كيشوفا. وما أشبه هذه الألفاظ. واللفظ لغنا فبكاتاتي. وقد سمعنا. لغانا جيني. ما ورد في الحديث. وانا دي سن كيس الدفع. من النهي. دور كارا. عن حلف بغير الله. ورب بنتين خخشورا ورب بنتين خخشورا. واعتبار كفرا. كفر ملالورا. اعتباره كفرا. كفر ملالورا خخنو دور كان نبي لفت. أو شركا. هايا. لأن الحلف بالشيء. لأن الحلف بالشيء وإن كخشون. تعظيم له. وانسن قدس جامتي. والذي يجب أن يعظم. والذي يجب إني وجب أن يعظم قد فمتي. ويحلف به. إسان كخشون خني وجبوا. هو الله عز وجل. رب ما توكشخا خن قد ابن خن كخنور رب ما. والحلف بغيره شرك. والرب بنتين كخشون شركي. وجريمته عظمى. دلي قد يجمع. قال ابن مسعود. ابن مسعود لا أن أحلف بالله كاذبا. أحلف بالله كاذبا. كجبرت رب كخشوت. أحب إلي. كرخوج جالتما. من أن حلف به بغيره. صادقا. والرب بنتين كخشور رغوتي. رغارتي والرب بنتين كخشور. لا. والرب بنتين كخشور رغوا حالانتين. رب ما كجبه ربي يوم كغدنا الرويجي. والرب بنتين كخشون شركي دا. إيه ربي يوم كقدمه كجيبه يوم كقد دلو ما تاتي ملا شركين تاتو جي دلي في شركة كم ترويا دلي رويا لا شركة دلو ما رويا. Kijibtee Rabbiin kakachuutu dhugaa himtee mukaa dhagaa fi namaa jinniin kakachuurra wayya. Sanamaan kakattee dhugaa himuurra kijibtee Rabbiin kakatte irra wayyaadha. Kasirra jira. Shirkii dala amma Abaadirii fi Abdalqaadiriin kakadheettee dhugaa himtee kijiba tokko irratti yoo Rabbiin kakatte diliin sii kamtu irra guddaa. Ka shirkii kanarra guddaa siin jira. Akkas. Haaya. ومن المعلوم ومن المعلوم وان بك من أن راهي. الحلف بالله كاذبا. إيه؟ أن الحلف بالله أن الحلف بالله رب كغچون كاذبا. كاذبا. كجب الرت كغچون كبيرة من الكبائر. من الكبائر. دي المغرقود ولا تاتي كبائر تاتي. لكن الشرك شركين أمو وهو الحلف بغير الله ورب انتين كغچون سن أكبر من الكبائر. الكبائر. الرسير رقود دوبر. دي غرقود دور رسير رقود دور. هي زنا فراو قد دورا. زنان كبائر آمي. آية. هاي شواقع. قال جي صلى الله عليه وسلم نبي جي جا واسدي نمني سخيسته وجد بهن واسدين سنيني أركا حلاوة الإيمان ميا إيماناني أركا أن يكون الله ورسوله ربي رسول ساتهودا أحب إليه جرسان جالتا ما تهودا مما سواهما وان سالم ملي جراترة وأن يحب المرأة المنا ما جالتودا لا يحبه خنسان جالني إلا لله ربي يجملي وأن يكره جبودا أن يعود في الكفر كفر مديبو جبودا بعد إذ أنقذه الله إيغا ربي سباسي كفر ما الراجع كما يكره أكا جبوتي أن يقذف في النار إبدا درب موكا جبوتي جبو ولهما عنه مرفوعا نبي قالشيني لا جرا يؤمن أحدكم إيه؟ لا يؤمن أحدكم تكون كذا وانا من حتى أكون أحب إليه همانا قمسا جالتا ما تهوتي من ولده هذا أبا سارة ووالده من ولدي المساتي ووالدي هذا أبا سارة والناس أجمعين نما هندر همانا جالتا تنامن نجيلا هذا أبا خيسنرة المان كيسنرة قسالمي تيسنرة جارتي تيسنرة قبينيا خيسنرة هم ربي رسولي كما خيسني جالتمي إسني مئاوتي إيه ربي رسول ملي وان برام ماركو ربتن تكت إيماني خيسن تككلي انجوري هم وان متنا جالت ربي رسول كوبان كم نت إيماني خيسن سري متيجي هم جالتي تيسن تنبي رتش خطة ربي رسول ملي هم جواركو ربتن تكتي أو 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 جبدو ربي رسول ورسول رجالة ربي نواقول جالتني ربي رسوله لبو تيسنرة درو دوتني إما دين درو دو ما يشوف بركة إيه بكرة دين ني بدأ جانتا كده درو ني دوتا إيه جارتي روني جالتني كاري ما تتكورة كاري ما تتكورة تيسنرة رني جالتني إيه نمو بر كاري ما عنده بتكة تتكورة تكا تتكالين نما كابا خجارتي كوز نما جري أما جارتي ربي رسول الرجالة شو واجب تابع إيه أتو إيه جارتي ديفته تي قبينيا ديفته ربي رسول الرجالة خنو كان الله لك كان ربي رسول دين أمنتي تنا قبينيا هندر لا چلو هندر دين الرجالة چون ربي رسول الرجالة چو به جبات جبات داشني سايا. وعن المقدام بن معدي كرب الكندي. إيه؟ أشمن نورابيا. وان جمتو كراته أشمن نورابي. إتنو هذا ليسس. آمين جي. الرحمن الرحيم. توحيد آخر. توحيد نه آخر هو. تم بودر بلوغت أنت. باب الخوف من الشرك شرك الراسدات شوف بابا. وقول الله عز وجل. تربيتي. إن الله لا يغفر. ربي نرارم. أن يشرك به. أن يشرك به ربي تواقن ديسون أرارم. ويغفر ما دون ذلك. وان شركي قديموني أرارم. لمن يشاء. أبا فديفني أرارم. وقال جي نبي. الخليل عليه السلام. إيه؟ الخليل عليه وقال الخليل نبي إبراهيم نجي نقارا من الرت أجراته. وجنبني يا ربي غينا فقيسي. وبني المان كن يلي فقيسي. أن نعبد الأصنام. أن نعبد الأصنام تابوت قبروا يا ربي نفقيسي. وفي حديث خيس النجرة. أخوف ما أخوف عليكم. الرسوداني ونسن الرسودادو. الشرك الأسكر. شرك يزيد قدان الدو سن الرسوداد. فسئل عنه. شرك تقرا غافتمي. وقال نبي جي الرياء. الرياء جي. الرياء هانا أركني فواد لغود جي. وعن ابن مسعود رضي الله عنه هانا أركني قرأوا هانا أركني قراسسو هانا أركني صلاتو هانا أركني صومنو صومنا قبل من جتا هانا أركني صدقا خنچو قلبي تيتر ونمان سنجراچون شركي لسنجي دلغا نماتنا بليستي جي. وقو قرانو في وقو قراسو نربي يچ قدو قب وقو صلانو وقو صومنو وقو صدقا نربي يچ قدو قب ربي چان قدان يچ قب إخلاص قدا دلغان تيزن يوخان تك بكا نركت يو إخلاص قوني ملي هلاكا مودنت. كل الناس هلكا إلا العالمون والعالمون هلكا إلا العاملون والعاملون هلكا إلا المخلصون والمخلصون على خطر عظيم. كل إنما هلاك مودا والربيخ ملي خبيخ هلاك مادا ورت دلق ملي وان بيخت ورت دلق ملي ورت دلقوس هلاك مادا ورق القل ليس ملي إخلاص ربي يشرق ملي والرمان إخلاص سنو على خطر عظيم نيدا سوداتشي سرجرنجي if eegu barbaachisa jechuudha akka ikhlaasa sanirraa mammeen haa ikhlaasa rabbi nu haa kennu if goggodhaa rabbi nurraa haa qabu haa. وعن ابن مسعود رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رسول قال نجي من مات نمن وهو يدعو على يامون من دون الله ربي قد على يامون ندا شريخ على يامتون دخل النار بالدسين. ولمسلم في نجرة عن جابر رضي الله عنه جابر الراوديس أن رسول الله صلى الله عليه وسلم رسول قال نجي من لقي الله نمن ربي قنمي لا يشرك به شيئا خشرك ربي تنقوني دخل الجنة نمسينا ومن لقي نمن قنميس يشرك به شيئا ربي واقن ديسا دخل النار يبدن سينا سبحان الله كسيخون نوهي ها خطيانو مناج كنا كرا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. طله ومثل الربا الصريح أكما ربا الربا تيت حرامي. التحيل عليه بالعينة التحيل هيلا قولون عليه ميشارة بالعينة والمرجو بأن يبيع سلعة هيلا والمرجو قولون أكما ربا الربا تيت بيخ هيلا خيس بدون أكما ربا الربا تيت ميت أكمي بأن يبيع كغرغروت سلعة ميشاتك بمئة جتشون بري بمئة جتشون دبا بمئة دباني دبت غرغرت بر دولار دبت كو غرغرت إلى أجل نمك عطروت باتي سدي أفرت باتي لمتي دولار دبا كنا خن تجيت قاطعترو غرغره ميشاتك ثم يشتريها ديبي ميشا سنبته من مشتريها نما يسي بتتراي بته ديبي بأقل منها نقدا حركت وانا مسرت كويسا خنن رابط ما ديبي هلا غدلا اما خطابته كو دولار ديدمت دولار خدني غرغرت تکاو قرشي خدني غرغرت تکاو ريال سعودي خدني غرغرت قاطرو باطل ما قبديف ديبته قرشي شنت رابطت اتمان خطابسا شنت رابطت خن مالك سنيز غنا ايسر راي قبت جي ربا موربا میرے ربا تیسینجی ہاں او بالعکس تو فالله خنا غرنی سکسم سینجی او التحيل تکاهلا غدونیس على قلب الدين کانت ججرنی کانت گرگل چنی ہیلا غدونیس ہرا کم ربا در ربا تیتی فعلا رقم تاني ايه فعلا رقم تاني فعلا ربا ايه بالعكس ثم يشتريها من مشتريها باقل منها نقدا جي میرے إيه بأقل منها الرتك عادت نقدا هركرت هاي أو بالعكس تكاو فالو مغنا والجير ريغونا فالو مغنا والجير قالت نما غرغرتي رخشبتو مغون رخشبتي قال رخشت قال نما غرغرتي رخشت رابيتو مغون آية أو التحيل على قلب الدين أو التحيل على قلب الدين دين غرغل چني هلا باسوني زكم رباتي أو التحيل على الربا تكاو ربا خنا هلا غدوم بقرض لكت ديبسني لك جچا. Liqii godhanii heelaa godhuunis akkuma ribaa dirree baateeti bi'an yuqridahu akka liqii godhuuti kuno. ويشترط الانتفاع بشيء. بأن يقرضه نلك إساف ويشترط شرط قدمو الانتفاع فيدتشو بشيء من ماله. شيء هريسا راتات فيدتشو ده شرطي قدمو. أو يعطاه. نالك إيس مالك نالك إيسيتان مالك سيفين لك إيسا شرطي وان كيخان تفيدتشو شرطين قونكو روتن تيتنا فاخيسا لو وان كي يهمدون جتا أمريكان فا شفيفا شرطي وان كيخان تفيدمو ومتا كاتاتو شرطي وان كان كيخان تفيدمونين سيلك إيسا جتشونيس أكما ربا در باتت حرامي. أو يتعاو عن ذلك أو يتعاو عن ذلك أو يتعاو ساخنون عن ذلك بكخنا عوضا بكبوا بكلكي وان لكي رافضة تفجتش بكبوا واتخكنونيس ربما فكل قرض كل لقيته جر نفعا تفايدة ركبته فهو ربا ربما تاتي شرطي رتي يقول قدام بانا بيخ وانت نالك ايس يو شرطي وانت ناغوتون سيلك ايس شرطين سن كيزه جيرانان ربا تهجي نما تكمو خنا كنما سيلك ايس كنما تدي تلو اولتف نما گما خيسن غاري دلگه غلط گل چاي و مجراتي هما متيجي شرطي ر يغو تاتي دوركا شرطي اتي ناتا توني سيلك ايسا سني دوركا شرطي غوسنا في نما باديا وني جرو لكيفين سد فجا وان شمده تكو غوسنا في داجا غوسا سيفين في دجا غوسو منافي مال كركدو جا akkasi guusa geessee ooyiruu isaa san irraa gilaangila. Qardi jarama liqii faayidaa hirkiftee jedhaniin hin makki sun ribaadha. Sharxii sun irra taana. Akka tana sittiin kanaatis tana naa ta'e waliin jennaan ribaa seene siin jedhu. Maarra irratti? Ribuma sanis ka. Waan akka sharxii wayii takka jiraannaan ribuma siin jedhe. آية. ومن التحيل هيلو مربات هيلو مهرام سن الراي بيع حلي فضة بيع غرغرون حلي فضة جتون هاي فايا فضة غرغرون معه غيره بفضة معه ساوج غيره خبرا خجر هي بفضة جتون فضة غرغرون جي أو مد جي سيف قلا أو مد عجوة تكاو مد عجوة تكا مد عجواتي في ودرهم درهم تكو غرغرونيس بدرهم تسينجي مدي تكا تتمراتي في درهم تكو لك أبيتي درهم خنا ناغور غرسينجا سنيز ريبو ما سينجي إيه خا قرشين تكا خيزة جرتي موان كنا خيز إيه قرشي تكا في مدي تمرات مد درهمت غرغره كنيس ريبو ما سينا سينجي دبوني هنا معه غيره غن بيع ايه خنو مكسي تبر كنيس بيع حلي فضة معه غيره بفضة سينجي بر بيع غرغر حلي فضة فايا متر راته معه غيره خفايني برا خيسجرو بفضة فضة غرغر فضة تك غرغر خهاني رتر فيدو فيبر تكو وان براتي چنا جرن جن ايه كما تمرا سنيت تمراو درامه تكو چنا جرن خناس فايا خنا فايا برا تكو چنا جرا فدا تكا غرغرمو ولنجالو ولچالا ولنقيمو آية. وسئل النبي صلى الله عليه وسلم نبي نقافة عن بيع التمر بالرطب تمر غرغرورا بالرطب أشيدا تمرات غوغوغا في جيدا ولي غرغرورا تمر أشيدا في غوغوغا ولي سفرني ولي غرغرورا نبي نقافة فقال نجي أينقص إذا جفا أينقص نرتو إذا جفا غوغوغا نرتو جي انجيدان سن قالوا نجان نعم نرتا فنهى عن ذلك كله ربتا أنت وجينك رواه الخمسة جيدا غوغوغا ولي غرغرون دور كما تيلال جيدان كن يغو غوغوغي إرتا غوغوغان بكما تا ولنقيم نيچو ما تكور زيادة دفه رباته ونهى عن بيع السبرة من التمر ونهى نبي ندورك عن بيع السبرة طولا وهي غرغرورا من التمر تمر الراغتات لا يعلم مكيلها سفر سيخن بكم بالكيل المسمى سفر مقادهم توتات غرغرور سفر مقادهم توتات خن بكم من التمر تمر الرالال وده خوسا كنما تاو سفر انسان بكم كنما غرغرورا نبي ندورك اي واما بيع ما في الذمه أي وأما بيع ما في الذمة أما غرغري وان ذمة خيسته جانين فإن كان غرغري وان ذمة خيسته ذمة جتشون وان قتيتي تيتر رجلو جتشو. Waan si gubbaa jiru jechuudha. Narra jirti gaantaan ta'e narra jirti hin jenne zimmaa isaati irratti hima jedhaniin amma. Haa gurgurri waan akkasii gateetii irra jiru gurgurri waan sirra tahee masalan fakkeenyaaf yaqa'u fi thamanii bi thamanii haa maallaqaa fi maallaqni kan inni argama je maallaqa keessa inni argama maallaqa gurguruu. والمثمن بالمثمن خم لك يفهموا ديمو خم لك يفهموا ديمو تغرغرو ككتاب بكتاب سين جاماس كتاب بكتاب كتاب كتاب غرغرو كتاب كتاب غرغرو تقول ني التلال كنو أبيعك أو أعطيك سيفين غرغرو تكاو سيفين كنا نسخة من صحيح البخاري نسخة صحيح البخاري تكو سيفين غرغرو بنسخة من صحيح مسلمني نسخة صحيح مسلم تكو سي غرغري ولين جتشون بيع ما في الذمة جاني غرغرة وان إنسان قبته شريخ يا مسلم كنا شريخا كي بخاري تسيفين غرغرة سيفين جيرة كيتشو تبيخ يا خنا ما هو رجون توماس إسال لشو البر في دني ها خنا هو الناس خنا فيتي كذن هركا في هركا ريا تاتي ماله بيع ما في الذمة جاني فإن كان على من هو عليه فإن كان على من هو عليه جاز يونا ما يسبر جروب خكذا تهكر غرغرتين بقى وذلك بشرط قبض عوضه وجو أنا ركوا عوض سا وجو خفرة تاتي بكبوا سا خفرة وجو تاتي خشري بخاري بربادت هم مسلم تغرغر جرتا مره يوجو هركرت الرافرة بكبوا خطاب خنكيتي سنجج قبل التفرق ودو الدان بان درتي لقوله صلى الله عليه وسلم جت نبي قبنيتي لا بأس وركان قبو أن تأخذها بسيفرة بسعر يومها أكغتي قيا سنيتي وفرة النور كامي ما لم تتفرقا ما لك أقول شرفا بانا ما لم تتفرقا وانا الدان بيني ما لك شرفا دولار في ما لك خني ولي شرفا دولار كرشي بري كما تكسيفين كنا دولار بري دولار كرشي كم تكان سيخنا خيني خما ربنا خن سينجا يو هر كره ول بره جراتني هو روخني تاتي ومان قبضو جي هاي دولار ري اچي جرا چين سي باسا اما خنا خن جي خنا فرته دي من تو جيري بادا ما لم يفترقان كسي وبينكما شيء اتخذن شيء من الدرهم كجرت خن شيء من شارع سنجد جرت خولين فتن يو الدايا وباتن ومان قبو جي يو خولين فتن الداياتن دوركا بيع ما في الذمة وأنا مكسيت سنجي وإن كان على غيره لا يصح لو كان أنتين فيان تو لأنه غرر نمد جاما نمد وجه جاما باب بيع الأصول الله سبحانه وتعالى أعلمي بالجيبة جبا أنا قرت نمندبو هاي سفينة نيس هاي فصل هذا فصل نما سر خطبت خير ويحرم فدي سيد بابا تمالنا فدي أدو آية سفينة الصلاة جلقة ومخيز جرتني بر معنا شهادة محمد رسول الله قراتني أمر رابر رئيسي بيت بريد آدم مسون ما أتن متن السفينة الصلاة أبوشي مخامانا أشهد أن محمد رسول الله تكجرامي ها فشروط الصلاة شرطين صلاة وأركان شرط صلاة دبنا في أركان صلاة ونسيب ليس دبنا فشروطها شرطين سي 12 قرالما شرط شرطين نيوتي شرطين صلاة 12 قرالما سنجي هاي غرين علماء سغلوا ما قدن شرطي صلاة ورّي فقهاء خنمو قرالما جنين الأول تكفى الطهارة وجون طهارة الثوب جيغا هجو طهارو قام في طهارو بوتات صلاة طهارو نجس الرا طهارو وني نجسا سن فرشو فادا فرشو في فنجان فارا قل كل ليسو ودام فارا طهارو فلتي بيلدار رايز طهارو والدم أي فلتي هرّي فابا فلتي اللوني ومان قبتو والروث فلتي قرتي هرّي فارا طهارو والدم أما اللي فارا طهرودا والكيح ملا فارا طهرودا والكيح هكسا فارا طهرودا والكلب سري فارا طهرودا خركرو فارا طهرودا وفرع أحدهما وان سلمان الرا دلت الرا طهرودا سريني في خركرون يريتي تكقبة ريتين سندوبة المو سري سندلته حكم مسري قبضي النانكا ون ريتين دلته أبان سري. Wanni sare wanni reeytiin dhalte abbaan karkarroo hukmuma karkarroo qabdi ilmoo isaan lamaanii yoo jenne akkasi. Wafar'uhaa diimaa waan isaan lamaan irraa dhalate jechuun akkasi. Damee isaanii kaa. Bineensi gaaraa kun bar gariin garii ni qabata gugari. Wal faallaa walit dhufe faalla faalla walit dhufe wal qabata. Sareetu kaa kuruphoo faa maali karkarrootu kuruphoo faa kora. Dhaltee mire ilmoo karkarroo uma jedhanii waan kuruphoon dhalte sun ilmoo kuruphooti jedhanii halaal hin taatu. Ilmoon sun najisa. Najisa qaba karkarroo faa bar. Wafar'uhaa diimaa siin jedha. Aaya. والميتة Meeytaa faa irraa xaara ta'u. وشعرها Rifeensa meeytaa kan jijjiidha qabu irraa xaara ta'u yoo goggogaa ta'e malee. وزلفها Wadilfaa kottee meeytaa irraa hiis. وجلدها Kalloo si irraa hiis. وعزمها Lafee si irraa hiis xaara ta'u. إلا الميتة الآدمية. Meeytaa ilma namaa yoo taate malee meeytaan namaa najisan qabdu. والسمك Kalluuna malee. والجراد Meeytaa awwaanniinsaa malee. والمزكاة Walmuzakkaati jiiqa. والمزكاة Waan gorra'ame malee. المباحة Kan halaal ta'e. أكلها Nyaachuun isaa kan halaal ta'e irraa malee. فمتى Yoo kana kana taate malee waan najisaa sun cufarraa xahara ta'uudha sharxii salaataati. Famataa laaqata yogguu tuuyte. هذه النجاسة Najisni tun yogguu tuuyte. ثوب الإنسان Huccuu namaa hoggaa tuuyte. أو.